يعطيك العافيه. امبارح خسر المنتخب العراقي امام شقيقه السعودي. كالعاده نستطلع اراء الجماهير حول كل يعني ردود الفعل. رحنا للشارع العراقي. هلا بالشارع بتسمع اراء بتختلف عن اراء المحللين الاساتذه، بس هذا اللي رح تشوفوه مع مراسلنا عمر الرياض، بصر على شخص حتى لو اعتزل اللعب. بنشوف. هذا صار خامس لعبه، رابع لعبه، هجوم ما عندنا، هجوم ما عندنا. هاي إمكانية منين تجي؟ شنو يونس؟ نريد يونس، رجعوا لنا يونس، رجعوا لنا يونس. يا اخي بطل، شلون؟ بطل شنو بطل؟ لعد احنا شنو متبدين على لاعب؟ شنو يعني ليش؟ المفروض يجيبون يونس. يعني بطل شلون؟ بطل. بطل طوبه بطل. يعني عقم هجومي عندنا، عقم هجومي، صار ثالث لعبه، يعني وش فاز هو الفريق الاسترالي 1-0، زين؟ السعوديه فازت علينا 1-0، استراليا 1-0، يعني قبل قولوا خمسه هم، زين احنا ما نقدر نقول؟ هي نفس الشيء، الخمسه والواحد هي تعتمد على النقاط. ما يخالف، انا ما هو ما مهدف مقول عليه هوايه، بس قول واحد، زين؟ يعني والله العظيم مصيبه، يعني والله العظيم بالقرار قهران. طب شو تقول له هذا يا حميد فاخر؟ هاي حن للزمن الجميل ابو كرم. هلا خلاص. تعمل لي فيها دراما انت كمان، خدع وعم بقول لك اريد، قال له هذاك بطل اللعب. بطل، لازم يرجع. بطل. خلاص عنده رجعه مرة لازم ثانية. يرجع. يرجع رجعه مرة غيثر ثانية. احيانا كان لما كان المنتخب السعودي واحد يقول لك وين يوسف ثنيان؟ وين ما اعرف مين؟ وين صالح نعيم؟ خلاص اعتزلوا. لا لا لا، هذا كلام غير صحيح. المفروض انه يقول جيب لنا لاعب، طلع من الناشئين، طلع من الشباب، طلع من الاولمبي. خلاص يعني اللاعب راح يحلل في قناته وترك اللعب، تروح تطالب فيه؟ مستحيل.